هيلو نگهت ناز، السلام عليڪم. خوش لڳي پئي آن ٽاٽ، چڱي ڀلي. توهارو مڙس اسلم به خوش آ؟ ها ها خير لڳو پيو آ، الله جا احسان آهن. ها ها اسلم خوش آ نه، خير لڳو پيو آ نه اسلم ڏي. نگهت ناز تون تنهنجا گانا مون کي ڏاڍا وڻندا آهن ٻڌي نه مان مس مس تنهنجو نمبر هٿ ڪيو آ ته ها فائزه جو ته نمبر ڏجانء مان جو ڪم هيس نه نه تون به وڻندي آ مان کي ڏاڍي وڻندي آ نگهت ناز توسان به دل آ پر هاڻي فائزه ۾ وري ٻيو ڪم هيو نه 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 اهڙي ڳالهه ئي ناهي اڳ ۾ تون آ فائزه ته هاڻي آئي آ نه. ها پويان ڪيئن اسان کي مصري لڳندا اڳ ۾ اڳيان. توسان ڳالهائيندو آهيان ته اسلم توهارو مڙس ڏاڍو خوش ٿيندو آهي. انهي جي مڙس کي نه ڏسجانء. ڳالهه ٻڌ جهيڙو ٿيندو وڏو جهيڙو ٿيندو. سپر ساري ۾ ٽوڙ وري ههڙي. ها. فيضا سان ۽ نڪت سان ٿو ڳالهائي. ٻڌي نه. مڙس ڏس دودو. انهي ۾ ضروري ڪم آهي نه توکي ڀلا ٻڌائڻ ضروري آهي هر ڳالهه. تون مون کي نمبر ڏي. مان نمبر ٿو وٺان ته ڪنهن جو نه ڪنهن جو وڃي کان هوندا اچي ٻئي کان. ٻڌي نه مان کي انهي سان ضروري ڳالهائڻو آ سمجهه. مان ڳالهايانس ٻه منٽ مان سان ڳالهائيندي. نه بابا نه مان توسان. ويهه ته ويهه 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 اٿين ڪاڏي ٿو ويهه ته سهي. چريو ٿيو آهين دماغ خراب ٿي. ڏي هڪڙو منٽ هڪڙو منٽ ڳالهائيندوسانس. عقل آهي نه پرائي ماين سان تون ڪيئن ڳالهائيندين چريا. تون ڳالهائين ٿو تنهنجون ڇا ٿينديون. مان سان ته سيٽنگ ٿيل آ ٺهيل آ نه چريا. سيٽنگ! مڙس ته ڏس ڄڻ سپر ساڙهي ۾ ٽوڙ پيو آ. وري اهو ڏس ته نگهت سان ڳالهائي ٿو پيو. اڙي بابا جنهن جي لڪ ڪم ڪري وڃي هن ۾ جنس ناهي ڏسبي لڪ جي ڳالهه هوندي آ. مان سان تون ڳالهائي سهي واٽس اپ نمبر ڏس تصوير موڪليس ته بس توکي ڇڏي ڏيندي. مان کان سواء ٻئي ڪنهن سان نه ڳالهائجانء ڳالهه ٻڌ جيئن ممتاز کي آئون توکي ٽوڙايو هوم اسلم کان به ائين ٽوڙائيندومانء ڳالهه ٻڌ. نه نه تنهنجو قصور آهي. ٻه منٽ انهي کان ڪٽ ته سهي مان ڳالهايانس. نه سائين. نمبر ڏيندي مون کي نمبر نمبر نمبر. توکي نمبر ڇا ڪنهن جو يار. انهي کي نه خبر پوندي نه بابا ڪنهن جو نمبر آ. نو نمبر چونديان ٿي. مان نمبر نه ڏيندم ڳالهه آ سڌي. ڇو نه ڏيندين يار دوستي آ بالو دوستي آ. ڪال ڪٽ ڪال ڪٽ پوء ڳالهائينداسين هي لڳو آ هڪڙو اچي. لالو هاڻي صحيح نٿو ڪرين. نه بابا ڇا جو صحيح نٿو ڪرين پرائي ماين سان ڳالهائيندي چريا عقل ٿي دماغ ٿي. يار پرايون مايون ڪيئن تون ڳالهائين ٿو باقي پنهنجي لاء پرايون. اري بابا مان سان ته ٺهيل آ نه. ٺهيل آ توسان. خبر اٿي ممتاز مولائي او هني جو جوڙ مان ٽوڙيو هومانء. تون. ها. ها سائين سپر ساڙهي ۾ ته ٽوڙ ته ظاهر ته ظاهر پري ڪو پڌرو آ نه. فائزه ڇا پئي چئي خبر اٿي؟ چوي پئي ته انهي مڙس کان ٽوڙائي مان توسان شادي ڪندم. توسان؟ ها. ڇڏ بابا مذاق نه ڪر مان جو سر کڻندين ها. اري بابا لڪ جي ڳالهه هوندي آ انسان جي چهري ڏي نه وڃ اسان جي دل کي ڏس دل کي. ڪاٿي ٿي ڏسانء سائين؟ چريا توکي ٿو ڏسايان. باقي ڪي ڏسندم تنهنجي دل. اهي ساڙ نه وجهندا ڪيو ساڙ سڙيا ساڙ نه ڪندا ڪيو. يار هاڻي پنهنجي دوستي آ لالو هاڻي تون ائين ڪرين ٿو نه يار. الله توهان. اسان جي لالو ۽ بالو جي جوڙي مشهور آ اڄ ٽوڙڻ ٿو چاهين. بابا ڳالهه ٻڌ مان نه ڳالهائيندومانء ڳالهه آ سڌي ڀلي دوستي هلي وڃي. ها سائين مائي ته مائي آ نه اها ته هاڻي توسان ته ڪونه ايندي يار. بابا ڇو نه ايندي يار. ايندي ڪاڏهون ايڏي. لڪ جي ڳالهه هوندي آ چريا لڪ جي ڳالهه هوندي آ. اهي بابا پاڇائين گهر نه. هيڏي ڪاڏي تو فقير سان ايندي. مان سان ڳالهائيندي نه هئي ممتاز کان ٽوڙايومانس مان کي پنهنجي لالچ هئي ته مان شادي ڪندومانس پر انهي سان اسلم شادي ڪري ويو. مل هڻي ويو. ها ته هاڻي وري مان چوان ٿو ته فائزه کي ٽوڙائي مڙس کان هاڻي مان شادي ڪيانس. بس پير ڊاهه پير ڊاهه. پوء اها ڪال اچي ٿي. هلو السلام عليڪم. خوش آن خير. ٽاٽ چڱي ڀلي مزن ۾ موجن ۾ قرارن ۾ ڀينڊين ۾ تورين ۾ ڪيلن ۾.